ڪيئن مرده دليون الله وارا زنده ڪندا آهن. سبحان الله چئو. ٿڪجي پيا. حضرت محمد راشد روضي ڌڻي رحمت الله تعالي عليه دستگير جي قادري سلسلي جي فيض کي دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ پڄايو. الله اڪبر هڪڙي ڏينهن گنبٽ شريف جي ڀرسان کوڙا شريف تي مخدوم رهندا ها. حضرت محمد راشد روضي ڌڻي جي ان مخدومن وٽ آمد ٿي. جمعي جو ڏهاڙو آ، مخدوم عرض ڪيو سهڻا نماز جو ٽائيم ٿي ويو آ، نماز تي هلون. ٻئي تياري ڪري الله جي ڪامل ٻنهين جو هٿ هٿ ۾ آ. نماز تي ڳليء مان اچن پيا نماز جي لا جڏهن ڳليء مان گذر پيا ڪن هڪڙي مئل ڪڪڙ پئي. ان مخدوم دل ۾ خيال ڪيو ته روضي ڌڻيء کي ڪرامت ڏيکاريان. ڏاڍيان ڏاڍيان ٿا چئو. مئل ڪڪڙ پئي. مخدوم دل ۾ خيال ڪيو ته روضي ڌڻيء کي ڪرامت ڏيکاريان. ڪڪڙ جي ويجهو پهتا ته پير جو ٿڏ هنيو. او ڪڪڙ! ڏسين ڪونه ٿي ته اسان ٿا چئون موئي پئي آ. اڃا ٺوڪر لڳندي وئي ته اها ڪڪڙ مئل زنده ٿي وئي آ. مئل ڪڪڙ زنده ٿي وئي. اهي ٽپا ڏيندي پيارا دوست ان گليء مان گذر ڪري وئي. هاڻي وري حضرت محمد راشد روضي ڌڻيء دل ۾ خيال ڪيو، هن مون کي اشارو ڏنو آ، مون کي ڪرامت ڏيکاري اٿئين، اڄ مان به هن کي ڪرامت ڏيکاريان. تو اسان ته دنياداريء تي ريس ڪيون، پر الله وارن جي ريس فيض جي آ. ڏاڍيان ته رڙ ڪري سبحان الله چئو. الله جو ڪامل ولي. جڏهن ٻئي ڪامل مسجد ۾ آيا، مخدوم عرض ڪيو، سهڻا توهان پرينء جا ٻچڙا آهيو، هي منبر به توهان جو آ، مصلو به توهان جو آ، مهرباني ڪيو خطبو به توهان پڙهايو، نماز به توهان پڙهايو. پاڻ فرمايو، توهان اسان کي اجازت ڏني آ، اسان جي مرضي آ، هاڻي جنهن کي ڏيون. مالڪ آيو، پاڻ غلامن کي حڪم ڪيو. او غلامو وڃو، جيڪو ٻاهران ڪو به توهان کي ماڻهو ملي ان کي وٺي اچو. اڳي ته الله اڪبر ٿيندي هئي ته سڀ مسلمان مسجد ۾. ڏاڍيان ته چئو. هاڻي الله اڪبر ٻڌئون پاسو ئي ٽريو. ڏاڍا ته چئو. جنهن پنج وقت نماز پڙهي، اهي نماز فرض آ. اهو قرض ادا ڪرڻو آ. محبوب فرمايو ته اهو مؤمن جو معراج آ. نماز مان محبوب جي اکين جو ٺار آ. ڏاڍا چئو. اڃا ڏاڍا. ٻاهر جو آيا، سائينء جا غلام ٻاهر آيا، ڇا ڏسن ته هڪڙو واڻيو پيو ڇولا کپائي. ڪير آن؟ چي مان واڻيو آهيان. هل اسان جو مرشد سڏئي ٿو. ادا توهان جي مرشد سان منهنجو ڪهڙو ڪم؟ مان واڻيو آهيان، ڇولا کپائڻ آيو آهيان. هلين ٿو يا ٽنگو ٽالي ڪري کڻي هلنداسين. مطلب مون کي ڇولا ته سنڀالڻ ڏيو. ڪنڊ پاسي ۾ رکيائين هلي آ. وٺي آيا جڏهن الله جي ڪامل وليء جي سامهون آيو. وارن کان وٺي پيرن تائين نظر ڪيائونس. پيرن کان وٺي وارن تائين نظر ٿي. زبان تي ڪلمه طيبه جاري ٿي ويو لا اله الا الله لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه واله وسلم. مسلمان ٿيو. سائين فرمايو، ابا وڃو هن کي غسل ڪرائي ڪپڙا به پارائي اچو. ڪپڙا به پارائي آيا، غسل ڪرائي ڪپڙا پارائي آيا. سائين هن کي تاج ٻڌرايو، پٽڪو ٻڌرائي پاڻ فرمايو، آ هلي آ منبر تي بيهي خطبو ڏي. هاء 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 مسلمان ته ٿيو، آ هلي آ منبر تي چڙهه. الله جي ڪامل ولي جي نظر آ، اچي حڪم ٿيو خطبي جي لا، اچي منبر تي بيهي بيٺو، هاسو هٿ ۾ کڻي ائين پيو خطبو پڙهي جيئن ڪو وڏو مفتي پڙهندو آ. عربيء ۾ خطبو پيو پڙهي. ڏاڍا ته چئو. خطبو پڙهيائين. ٻه خطبا پڙهي پورا ڪيائين. الله جي ڪامل وليء فرمايو، آ مصلي تي بيهي جمعي جي نماز پڙهاء. الله جي ڪامل وليء جي نظر جو ڪمال آ. مصلي تي بيهي حڪم فرمايائونس. مصلي تي بيهي ڪري نماز ۾ ائين پيو تلاوت ڪري جيئن ڪو وڏو ڪو قاري ڪري. ائين پيو قرآن پڙهي. الله اڪبر منهنجي محبوب جا پروانو نماز پوري ٿي نماز سلام ورائيندا ويا حضرت محمد راشد روضي ڌڻي ان مخدوم ڏي نهاري کلي ڪري فرمايو او مخدوم تون مون کي ڪرامت ڏيکاري مئل ڪڪڙ زنده ڪيئي، اها تنهنجي مئل ڪڪڙ جيڪي زنده ٿي آ، اها وري تنهنجي ڪڪڙ مري ويندي. پر مان محمد راشد روضي ڌڻيء جيڪي مئل دل زنده ڪئي آ، اها قيامت تائين دل زنده هوندي. هٿ مٿي کڻي ته سبحان الله چئو. راڙ ڪري سبحان الله چئو. قربان وڃان اها مئل دل مان زنده ڪئي. پوء ادا جن جي دلين کي بيماريون لڳنديون هن انهن دلين جي بيماري جو علاج آهي ته الله جي ڪاملن ولين جي در تي آهي. ڏاڍيان ته ڀيڄ دستگير جو نعرو چئو. اهو ته حضرت محمد راشد روضي ڌڻي رحمة الله تعالٰي عليه جو ڪمال آ. ٻڌاء.